يعني وين دا سرحة خلقه يمت أدمي بسرعة نزغل أحيب كحتى بلاش ولا يبلا دعان كل تجزي اختزاره بيخا ولا يكون وتيتا يسرح ريخا تزاره بيبلا بزخون شعوت بواعي تسمعن الصراحة مستوى داقن أزيو تحقيسو أبريشيت يرن مالتي مرأة حقوسو كي يحسوا لك درجة عصرت حمش شغيل دنش حزن لي متي سام صراحة يس حزن لي متي دنش اللي منه مالتي بس يا أخي 100 قرش يدني تا 100 قرش زعبا نغما سجيت جزية كور بريزيدنت إساس أفريقيا دا تخاطاتلن كل زور نيرو أباها مس حقن قل مخرتات النحابة بزي سمع دمسي يريون يرى عم تزرع خاني فيديوتا تعنت مخرتاتي بكاشورو كمبيوتر انجينيرين يا تماهرة أبتو أنا تخان عنا سنتراليز تقبرنا نيرا مالتي هوزي بس أدمي آخر يا خلاها سني إشياء بعدمه أزياجن لبا مستوى عليت كل نجر بخمس قلتها ديتيل زين قبل كادلني جن بس أدمي آخر يخلق أنا عب حوي أنا بس أدمي آخر يخلق بالتعب أبشي تقبره كلن لك نسيانا كمان كم أخونا لنا ناي دسبلن سلام زخبركم تخاطاتلتي إرتريان ميديا نيتورك كمي كنيقوم كابزا هدئتن سلاماويتن زغونت هاجر إرترا زخبر سلامتنا بمقدام كم توترو نقبر لمون حدا فلي زوله زعبان قاشان حزنا لكم متينا زلنا نايلومي قاشانا كابتي كنمت لكم احنا فليب زباله كابتي تاريخن مسو زخيد في الصاميتاتن أبناي هاجراوي موزن صنعان لعل أستواصو كاب زغبرون زغبر زلون زيغاتا زهاجر زخونه حدا زيغانا حزنا لكم قريبنا زلنا ملوسم اكوا بعلو كحبرناي زاغيت غيروم زلو سراحاتو جن كساب بخبر بريزيدنت هاجر إرترا أتو إسياس أفورق استشلمو بزح سراحات زبركتن جناون بلعل هاجراوي وني أما بركاز زركب زيغانيو زي لأمران كيسة بغطا نبقاشانا خبلكم مني نسوسمو حبيرو خاتو زرزرات مهزوتاتون سنعاتاتون دماغ قلتناي قاشانا فلمان قاعدة حمد زخاب أوكي قاعدة هانتناهم هراي مو خمزي تخاتاتلتنا انكسا بليوم زلغو ملوسم كان دحرا بايتخان كتقلتنا مو بوغيرنا تزرزراو سرحات كخناتو سمي قرزر أي ولا قرقي شبهال أبا أغريات وليد عابي أغريا ما ينبسا مالتي أدمين تمرت مساخلة لو قدامي سقاو شاد شاي كفلي بيت مرت سبرات آخرية ما خلاي درجة كابشاواي سقاو شامناي بيت مرتي داشبودين وي آخرية ملسينيا مالتي هاي سكول دما بيت مرتي ساعات ولا مدن تماهيرة بدهر زون زيادة موياي نقمة عدليلة بيت مرتي تكنيكال سكول كلتا عامت كورس وسيلة ذراواي تايسز يمثل مالتي صبو دحريو كاميل كان صواوريت كان اويتاتون مبلكن دي زري حقرا اوغل بلتيخا اوكي بمنقسي إرترا هاجرا أقول مستعوجة أبتوان تخا عدمي ودعسر شو متعامل لازم ورق عدمي ومثل زعخلة دعسر شو متعامل تأخيل كا هاجرا وبوخا فتن سلزل لك خميز بني رت ممرحي عشان كاتي 294 وخشوعته مس أولاد قدام يزري هاجرا أقول سوا وريده نشد الشورحي مدة تعليم سوستكو بدهريو أبي معسكر سوا مالتي كم علامي وي كم أسلت أنا تعريفه هذا ورحي ناي أسلت أنا مسوستكو بدهريو بأدلاينتي ترايو أنا موي أتمديبه مالتي أمينستري مكلهان لوجستيك إلكتريك مالتي أو تمديبها أو اشتساوا أم دا إلكتريك مالتي أو تمديبها نحد عمت سريحة مالتي تخاتاتلتنا قاشانا أبال قدام يزري حقراوي أقلبلوت قده زرعيو مساندلو حقراوي موزون صنعاتاتنا بركتون تايمسل بعمقود كناتوينا كدمي بن حجوين كاب ساوان قدام يزريان كيلقاو كو خلقو زغرتات قدام يزريا هيوت قدام يزريا أبساوا اسكم لسيل كذكرنا كمي مسل نبره ابل الله بغتنا ملسو
قدي اوكي هيوت نمالبات اكو انا وحي لو خون خلينا حجي ساعه خوينا خريو كله بزخونه كن قال خابتي تذكره هيوت قدامي زري ازي طبق نيرو حغراونت ازي لعلي نيرو ازي بتعمي واسي دس اللي كهات قبر كل نجر كل سلطانه وسيدنا كل نجر كوتا اتي حدا زيغا وي حدا وتادر كو قبر زغبو نجرات بولو سلطانه وسيدنا نابت زدل ككم امراد بانيت منقصها نابت زدل بوتا تمدينا انا خمت زبولكوها قدم كم علامه يتمديبه مالتي بتاريخن ادلاينتي ترايو نابتي موياوي مالتي ناب مينستر مكرهال لوجيستيك الكتريك تمديبه اب كفل حاتين اب الكتريك سرح نيره بزخا اما عسكر سواها بزح صراحه سريحه مالتي انت دليا زلو قد تففح دبل اناي قدامي زريا هيوت نيرو فلي هيوت نيروم كبر بريزيدنت ود درغا ود مسرعومي نيرو زبحال قصال مصكم نيرو تي فلوي نغر ناي قدامي زريا هيوت تعلالكم تጨብቃምኩም ናይ ፀወታ መንፈስ ነገር ኩሉ مبزحت يو تي 900 دارغا كتماو طلوا زلو سلا زخونه دارغا كل نغري قدامي زريا كل نغري ولا وتادراو مدايو ولا تبعاتو everything خطريا خلها ازيو بحزب الهيوت يخدقلصو ناي تخلنخا اب كل نغر فيت كو زخولو سباتيوم فيزيكال بولو ولا بكل نغر سلازي دارغا بخوم خذكرو دارغا بخوم تذكرنا عايش كم مثل صبو قد زراي سكنا موزخان سمعتات كان كناتو خمسة عين الدحرة بايتا نايزي كتمهزن كسمعنا يمخال مستير انتايو دحرة بايتا ويتبا قصو انتايو حدا كاب مويا زلو سدرابيت ام مويا دلو سدرابيت عابي ابوي فلنيامو ينيرو مستلاني خا تماهيرو حجن والواز يطلواتات زي نعي صلي نخون نخلي لحسب السطر ايدي كونه اب غزاوتنا تكالاس لزنبره دابرها فلنيامو زبال سدرايو እንጂ በቀጥታ ምሳና ጽቦ ምትሳር ወላ ገዛትና ስለዝኾነ ጽቦ ምትሳር ስለዝነበረና ኣነ ብንእሽተይ ኣደይ ምናልባት ነዊሕ ጠሚታ ክትኮን ትኽእል እያ ኣደይ ወላዲተይ ማለት እዩ እዚ ቆልዓ ወላ ደሞዝ ኣይተሃቦ ኣብዛ ስራሕ ውዕል ኢላቶ ፍርቂ መዓልቲ መሃር ፍርቂ መዓልቲ ትሰርሕ ማለት እዩ ከምዚ ኢላ ኣትየ ሕጂ ንሰልዲ ኢለ ዘይኮንኩስ ሞያ ኢለ ኣትየ ሕጂ ሞያ ጥራይ እዩ ኣብ ርእሰይ ዝፀሓፍ ሕጂ ከምኡ ኢለ ኣብቲ ናይ ሞያ ዓለም ኣትየ እሱ ጥራይ ዘይኮነ የናስን ተኽለን ዝበሃሉ ከዓ ኣርክተይ ነይሮም ተኽለ ዮሴፍ ዝበሃል ናቶም ትካል ነይሮም ናይ ሜታል ወርክሾፕ ማለት እዩ ሓፈሻዊ ስራሕቲ ሓፂን ይሰርሑ የናስ ዓርከይ እውን ጋራጅ ነይሩ ማለት ባትላሜራ ሕጂ ኩላህናስ ዳርጋ ኣብ ሓደ ዓይነት ሞያ ኢና ነርና ሕጂ ኩላህናስ ንፃላሎ ነርና እዛ ስዋይ ሕጂ ናብቲ ናይ ሞያ ዓለም ሓደ ካብ ስድራ ቤተይ ካብ ኣቦይ ወላዲይ ማለት እዩ ናይ ፈለኛሙ ፅልዋ ስለ ዝነበረ ኣቲ ቴክኒካልሲ ከምኡ ዓይነት ፅልዋ ሓዲረ ዘን እቶም ዕሩኽተይ ከዓ ሞያውያን ስለ ዝነበሩ ብዝተፈላለየ መንገዲ ተኽለ ናቱ ትካል ነይሮ ናይ ስድሩ ማለት የናስ ከዓ ከምኡ ኣብ ትሕቲ ሰብ ኣብ ባትላሜራ ሰርሕ ስለ ዝነበረ ዳርጋ ፅልዋ ናይ ተኸባብን ፅልዋ ናይ ዕሩኽተይን ክብሎ ይኽእል ተዋሂዱ ሕጂ ኣነ ከም ሞያውስ ኣብዚ ከምዚ ትሪኦ ዘለኻ ኣብዛ ዘለኻ ደረጃ ብየ ተበጊሰ ናብዚ ዘለኹ ደረጃ ክብፅሕ ክኢለ እቲ ፅልዋ ሕጂ ካብኡ ዝተበገሰ ኮይኑ ስማዓኒ ታነ መጀመርያ ሰማዕኻያ ስራሕትካ እንታይ ትመስል وሕጂ እቲ ድሌት እንድዩ ሕጂ ከም ዝኽብለካ ፀናሕኹ ዳርጋ ኣነ ወዲ 12 ዓመት ወዲ 13 ዓመት እዮም ናይ ስራሕ ዓለም ኣትየ ቀልጢፈ እየ ኣትየ መጀመርታ ዝሰናዕኳስ ኳትሮታ ዓረብያ እያ ነይራ ኣጋጣሚ እቲ ናተይ ታለንት እቲ ናተይ ዓቕሚ ብቕዓት ዓመይ ይፈልጥ እዩ ሰሎሞን ኣብርሃ በሃል ሕጂ ብሂወት የለን ናይ ዓመይ ጥራይ ዘይኮነ ወይ ወሃብ ስራሐይ ጥራይ ዘይኮነስ ናይ ብሓቂ ንዓይ ኣዝዩ ሞቲቬት ዝገብረኒ ዝነበረ ዝደፍኣኒ ዝተባብዓኒ ዝነበረ ሰብ ይሓወይ እዩ ብኩሉ ነገር ሕጂ ኣጋጣሚ ዓረብያ ክስራሕ ምስ መፀ ንዓብል ግደ ስራሕ ኢሉ ሕጂ እቲ ዓቕመይ ይፈልጥ እዩ ኣብ ኩሉ ኢደ ይደእትዎ ሕጂ ንዓይ ግደ ስራሕ ኢልን እንዳሰርሐኻ ከለኹ ሕጂ እቲ ወናኒ ናይታ እቲ ዓረብያ ዝኣዘዘ ኣጋጣሚ
ሕርሻ ነይሩ ተረዲኻኒ ንድኹዕን ካልኦት ካብሶም ዘለዋ ጌርኩም ስርሑ ኣይልና ሕጂ ኣዛ ታይም እቲ ቸርኬ ብዚ ናይ ኣጅብ ገለመለ ናይ ጅብ ማካይን ቡይ ዝስራሕ ነይሩ ያን ወይ እንዳስርሓ ከለኹ ይመፅእ ዕድመ ምስ ረአየ ነዚ ቆልዓ ሂብካ ከተባላሽወለ ይብሎ ልዓን ክልተ ግዜ ክትዛረብ ኢኻ ቆልዓ ኣይኮነን ውፅኢት ናይ ስራሕ ዲኻ ትዛረብ ይብሎ ብዝኾነ ሽዑ ፅቡቅ ኣይተሰምዖን እቲ ስራሕ ምስ ተወድአ ግን ኣዝዩ ተሓጒሱ ኣፕሪሼት ገይርኒ ማለት እዩ መርኣያ ሓጎሱ ከይሕስበልካ ዳርጋ 15 ኪሎ ድንሽ ሒዝለይ መፅእ ሳም ስራሕያ የስ ሒዝለይ መፅኡ ድንሽ ሰሊምኒ ማለት እዩ ኣብ ርእስኻ 100 ቅርሺ ይብልኒ እታ 100 ቅርሺ ዝሃበኒ ከማ ሰጌት ተገዚአ ናይ መጀመርያ ስራሕትካ እዚኣ ናይ መጀመርያ ቆልዓ ኮይንካ ትሰርሖ ዘሎ እታ 100 ቅርሺ ከዓ ሰጌት ተገዚአ ምክንያቱ ራእይ ነይርኒ ናተይ ትካል ክገብር ዝብል ኣጠማምታን ኣረኣያን ስለ ዝነበረኒ ምክንያቱ ኩሉ ሻዕ ኣብቲ ሕሳብ ኣይትነብርን ኢኻ ንውሱን እዋን ኣብቲ ሕሳብ ትምሃር ዘን ሽዑ ርእሰይ ክኢለ ከለሉ ዝኽእል መንገዲ ክዓብየሉ ዝኽእል መንገዲ ካብ ዝብል ክስታይ ሰጌት ተገዚአ እዚኣ ደይርሳ ኣብ ሂወተይ ማለት እዩ ሕጂ እቲ ኣበጋግሳ ናይ ሞያስ ካብዚ ብገስ ብላነ ተኸታተልትና መንእሰይ ግደ ዘራይ ብከምዛ ዝገልፃ ዘሎ ስራሓት መጀመርያ እዋን ዝፈለመ ኣብዚ ሕጂ እዋን ብሃገር ዝጥመት ምህዞን ሰንዓን ዘበርከተን ዘበርክት ዘሎ መንእሰይ እዩ ክሳብ ከምቲ መእተዊ መደብና ዝሓበርናኩምን ክሳብ ዝለዓለ ሽልማት ብዝለዓሉ ኣካላት ዝተሸለመሉ እዩ ቀስ ብቀስ ክንመፆ ኢለ እቲ ደረጃ ብደረጃ ክንከዶ ስለ ደልይኹም በር ንሱ እውን ክንኣትወ ኢና ተኸታተልትና ናብዚ ግደ ከብለኩም ግደ ድሕሪኡ ከንታይ በርኪት እዚ ኩሉ ቅድሚ ሳዋ ምውራድካ እዩ ኦኬ እንድሕሪኡ 94 7 ሰዋ ምስ ወረድና ናይ 6 ወርሒ ተዓሊም ወዲእና ከምቲ ኣቐዲመ ዝበልኩኻ ኣብ ሚኒስትሪ ምክልኻል ሎጂስቲክ ኤሌክትሪክና ኤሌክትሪክ ዝተመደብኩ ኣብኡ ብዝያዳ ፅቡቕ ባይታ ፀኒሕኒ ንዓይ ምክንያቱ እቲ ሓፈሻዊ ማለት እንዳ ኤሌክትሪክ ተዳሂልካስ ክፍሊ ሓፂን ነይርዎ ናይ ኤሌክትሪክ ወርክሾፕ ነይርዎ ኩሉ ነገር ማለት እዩ ሕጂ ብዚ ንዓይ ዝበለፀ ባይታ ረኺበ ማለት እዩ ኩሉ ቀረባት ዘማልአ ኮይኑ ፀኒሕካ ኩሉ ዘማልአ ኮይኑ ፀኒሕኒ ኣያታትና ከዓ ዝመርሑና እውን ነይሮም ሕጂ ኣብኡ እንዳሃለኹ ከለኹ ኣጋጣሚ ምምራቕ ናይ ካልኣይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣብ 1995 መፅእ ማለት እዩ እዚ ምስ መፀ ወዲ ባሻይ ዝበሃል ነይሩ ናይ ቀረባ ሓላፊና ማለት እዩ ግደይ ዝፅዋዓኒ ኣነ ናይ ክፍሊ ሓፂን ሓላፊ እየ ነይረ ናይታ ክፍሊ ሓፂን ትበሃል ወርክሾፕ ገለና ዓብለኒ እዚ በዓል ካልኣይ ዙርያ ዝያዳ ድሙቕ መታን ክኸውን ዝያዳ ክፅብቐልና መታንሲ ንዑ ዝኸውን ገለ ነገር ዘይንሰርሕ ብለኒ እሞ እንታይ ክንሰርሕ ኢልካ ትሓስብ ገለ ይብሎ ኣነ ሕጂ የወዲ ባሻይ ምሻብቲ ጥቓ መጀመርታ ናፅነት ኣብ 1991 ይኸውን ዝኽእል ኣብኡ ልክዕ ከምዚ ብሞርሼታታት ዝተኣስረት ገለ ናይ ምስሊ ኤርትራ ገለ ነይራ ኣብዛ ኤሪቴል ማለት እዩ ኣብኣ ተሰቂላ ነይራ ሕጂ ንዓየ ዘኻኽረኒ ንዓም ዝተዘኻኽረኒ ገለ ሓሳብ መፅእ ፀገም የለን በል ክረዲአካ ኣለኹ ይብሎ መድሓነ እዚኣ ክሰርሕ ስለ ኮይና ብወገን ሓፂን ፀገም ዝበሃል የለን ድሌተይ ዓይነት ገይረ ክሰርሑ ክእል እየ ንዑ ክንሰርሕ ግን ምናልባት ምዞም ኣርቲስት ኣብዚ ማዓስከርና ዘለዎ ኣብዛ ታይም ሕጂ በዓል ርስቀይ ዝበሃሉ ነይሮም ኣባል ቀዳማይ ዙርያ ኣርቲስት እዩ ሬድማን ዝበሃል ነይሩ እውን ባል ሕጂ ርስቀይ የስዋ ሬድማን ዝበሃል ነይሩ ከዓ ወዲ ገጀረት እዚኦም ኣርቲስት እዮም ከይደ ብሰዓቶም ዲስካስ ገብር ዳ ማለት እዩ ሓደ ምስሊ ኤርትራ ጌርናስ ገለ መልእኽቲ ዘለዎ ሃገራዊ መልእኽቲ ዘለዎ ነገራት ጌርና ክሰርሕስን ምናልባት እንታይ ተገብርና ይሓይሽ ገለ ይብሎም ኣነ እኳ ከምዚ ሓሲበ ገለ ብሎም ንዓ ነታ ናይ ኣብዛ ኤርትራ ዝነበረት ቅድም ኣብ 91 ንዓ የምፅኣሎም ከም ሓሳብ ካብኡ ተበጊሶም ሽዑ እሞ ፀገም የለን ንሕና ኤርትራ ክንስእላ ኢና እታ ኤርትራ ጥራይ ይሰኣሉሎ ይብሎም ኣብ ሓደ ዓብዪ ላስትራ እታ ኤርትራ ሲኢሎምለ ማለት ቾ ገይሮም ሽዑ በዚ ናይ ፈርያለ ገይረ ኣነ ከይትድምሰሰኒ ማለት እዩ ሓፂን እንዳሰይ ተንዲና ገይረ እታ ካርታ ማለት እዩ ናይ ፈርያለ ገይረ እንዳዓፀፍኩ ፑንታ ገይረ እያ ኣልጊብያ ማለት እዩ ንኸይትጠፍእ እያ እታ ስለ እዚኣ ሕጂ እታ ሞዴሎ ማለት እዩ በዛ ሞዴሎ ሕጂ ኣብ ሓፂን ኣንጥየ እንዳዓፀፍኩ እታ ካርታ ኤርትራ ሰሪሐ እያ ነንሕድሕድካ ተሓሳብ ሽዑ ኤርትራ ኣብ ዳግመ ህንፃ ሃገር ከም ዘላ ኣብ ኤርትራ ሙሉእ ሰላም ዓሲሉ ከም ዘሎ እቲ መፂናዮ ዘለና ዕላማ ንገዛእ ርእሱ
ልምዓት ምዃኑ ልምዓት እጅትና ሃና ወፍሪ መፂና ዘለና ንልምዓት ምዃኑ ወፍሪ ልምዓት ምዃኑ እዚ ስለ ዝርዳእካ ንዑ ከንፀባርቕ ዝኽእል መልእኽቲ ዘለዎ ኣርቲ ክንሰርሕ ኣለና ተባሂሉ ከምዚ ክብለካ ፀናሕኩ ሓንቲ ኣብ 95 ማለት እዩ ሰከንድ ራውንድ ናሽናል ሰርቪስ ክምረቑ ከሎ ማለት እዩ ኤርትራ ኣብ ዳግመ ህንፃ ሃገር ከም ዘላ ንዑ ዘመልክት ኣፍራዛን ማሳን ዘለዎ ማለት እዩ ኣብታ ዳህላክ ርግቢ ዘላታ ኣብ ኤርትራ ሙሉእ ሰላም ዓሲሉ ከም ዘሎ ኣብቲ ብሙሉእ ወሰናስን ድማ ሓምላይ ዝኾነ መብራህቲ ገይረላ ነይረ እቲ ሓምላይ ከዓ ኤርትራ ሓምላይ ክንገብራ ኢና እቲ መልእኽቲ ካልእ ሓፈሻዊ ንንጥፈታት እንዳ ኤሌክትሪክ ኣብ መዓስከር ሳዋ ዝገልጽካ ዝበልከ ሕጂ ኣብ ሰዋ ኣቕሪብካ ማለት እዩ ኣብኡ ነይራ ኣብ ምንታይ ኣበይ ወገን ልክዕ ካብ ስቴጅ ንፀጋም ኣብ ስቴጅ ኮፍ ዘለካስ ንፀጋም ነይራ ዳርጋ ዋላ ወትኹል ክዘርፍ ከለኻ ማሲ ትርአ እስቲ ሰልፊ ናይ ቀዳማዊ ዙርያ ኣብኡ ኤዲቲንግ ገይሮምስ ኣብኡ ትረአያ ኣብኡስ ኮፍ ኢላ ነይራ ዋላ እውን ብሰነድ ብዶኩሜንት ስለ ዘለኒ ድሓን ክትርአ ትኽእል ኢኻ እዛ ንሪኣ ዘለና ተኸታተልትና ተኸታተልዋ እዛ ንሪኣ ዘለና ስራሓት እያ ሕራይ ተመሊስናኩም ኣለና ተኸታተልቲ ኤርትሪያን ሜድያ ኔትወርክ ሕራይ ካብኣ ድሕሪኡ እንታይ ኢኻ ስዒብካ ካብ ሰዋ ከለኻ ካብዛ ክንሪኣ ፅናሕናስ ቀፂልካ እንታይ በርኪትካ ብድሕሪኡ ኤንወይ እዚኦም ስራሕና ካልእ ነቲ ማዓስከር ዘድሊ ማለት እዩ ማዓስከር እኳ ቀዳማይ ዙርያ ሒሉ ምስ ጀመረ ኣብዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሕዎ ዘሎ ንኤሌክትሪክ ዝምልከት ፓሎታት ዝምልከት ካልእ ፖሊስ ገለገለ እንዳሰራሕና ምስ ብፆቴ ማለት እዩ ክንመፅእ ፀኒሕና ብድሕሪኡ ሃገራዊ ጉባኤ ወዲአ ኣብ 96 ወርሒ 2 ተፋንየ ማለት እዩ ብድሕሪ እዚ ወራሪ ወያነ መፅኡ ማለት እዩ 98 ድሕሪኻ ኣብ ኮርሚት 61 ክፍለ ሰራዊት 26 ኣብ ተዋጋኢ ሰራዊት ከም ኩሉ ኤርትራዊ ከም ኩሉ መንእሰይ ሃገራዊ ጉባኤ ፈፂመ ሃይ በፂሕካ ድሕሪ ክተት ዳህራታት ኣብ ክፍለ ሰራዊት 26 ኣባ ቦታ በዓል ኣብ ኮርሚት 61 ኮይኑ ክፍለ ሰራዊት 26 ኣብ በዓል ፍቅያ ገብረ ኩሉ በዓል ዓዲ ፀፀር ሙሉ ማለት እዩ ትኩሉ ወራር ናይ ወያነ ስሪኻ ኢኻ ሰለስተ ወራራት ተሳቲፈ እቲ ኣብኡ ከለኻ ኣብ ናይ መኸተ እዋን ነይሩ ናይ ምውዞ እውን ብዙሕ ዝዕድም ኣይነበረን ንሰንዓ ብዙሕ ዝዕድም ኣይነበረን እሞ እንታይ በርኪትካ ዲኻ ኣብቲ ግንባር ከለኻ እንታይ ትገብር ነርካ ናሽቲ ምክንያቱ ነቲ ኣህዱታት ዘድሊ ሰፈር ቴሌቭዥን ብሎ ካልእ ገለ ትሰርሕ ማለት እዩ ከም ሰብ ግን እቲ ፍቅሪ ናይቲ ሞያ ስለ ዘለካ ኩሉ ሻዕ ብዝኸትካ ኢኻ ተስተውዕል ስፔሻሊ ኣብ ከተማታት ንድሕር ኣቲኻ እቲ ስራሕ ኩሉ ሻዕሲ ስራሕ ኣብ ዝነበሩ ይኮነ ጠጠው ዝብል ቀፃሊ ለውጢ ቀፃሊ ዕቤት ኣሎ ስለዚ ሕጂ ስኻ ከም ሰብ ክትዓቢ ተላ ኮይንካ ነቲ ስራሕ ፎሎ ኣብ ክትገብሮ ክትክእል ኣለካ ክትከታተሎ ክትክእል ኣለካ ነቲ ስራሕ እንዳተኸታተልካ እንድሕር ኬድካ ኩሉ ሻዕ እቲ ሙድ ናትካ እቲ ስምዒት ናትካ እውን እንድሕር ሃልዩ ክትዓብየሉ ዘይትኽእል መንገዲ እውን የለን እቲ ምስጢር ናተይ እዚ ኩሉ ሻዕ ከባቢ ብግቡእ እንዳፅናዕኹ እየ ዝኸይድ ዓቕሚ ዘፍቆደካ ይፍትን ኣብ ዝወፈርኮ ስራሕ ከዓ ፌልየር ይፈልጥኒ ማለሲ ፌልየር ይፈልጥኒ ኩሉ ሻዕ ከዓ ዕውት እየ ፅቡቅ ግደ ኣባል ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኢኻ ኣብ ሳዋ እውን ዓላማይ ክትተርፍ ምስ ተሓሰብካ ንሱ ተቐይሩ በቲ ሞያኻ ክሰርሕ ኣብ እንዳ ኤሌክትሪክ ኣብ ሰዋ ውሽጢ ሰዋ ተመዲብካ ኣብኡ እውን ከም ተቕሶ ዘለኻ ገለገለ ስራሓት ምስ ተበርከትካ ሃገራዊ ግቡእካ ፈፂምካ ኣብቲ እዋናት ሰላም ስለ ዝነበረ 96 ገዛኻ ተመሊስካ ካብኡ ክተት ኮይኑ እውን ኣብ ወያነ ዝበገሶ ወራር ከቲትካ ኣብ ግንባራት ሰለስቲኡ ወራራት ኣብኡ ኣሕሊፍካ እያ ድሕሪኡ ከመይ ኢልካ ኢኻ ነዚ ብሃገር ደረጃ ዝጥመት ዓብዪ ሃገራዊ ስራሓት ክተበርክት ክኢልካ ግደ ኦኬ ከመይ ድየናስ መሲለካ ኩሉ ሻዕ ፍቅሪ ናይቲ ሞያ ተላሃሊካስ ሞያ ማለት ፍቅሪ እዩ ንዓይ ፍቅሪ እዩ ዘይተፍቅሮ ተላ ኮይንካ ክትገርፎ ጥራይ ዘለካ ፍቅሪ እንተላሃሊካ ኩሉ ሻዕ ብዛዕቢ ኢኻ ትሓስብ ብዛዕቢ ኢኻ ተስተንትን ምስ ከምኡ ዓይነት ሞያ ዘለዎም ሰባት ኢኻ ሪሌሽንሽፕ ትገብር ካብዚ ነቒልካ ኩሉ ሻዕ ክስታይ ማለተይሲ እቲ ሞያኻ እንዳዓበኻ ትመፅእ ኣነ ግን ከም ግደ ኩሉ ሻዕ ከምዚ ፍልይ ዝበለ ምክንያቱ ተወዳዳሪ ኮይንካ ወይ ኣብ ሂወትካ ለውጢ ከተምፅእ ተላ ኮይንካ ኤክሰፕሽን ኮይንካ ክትወፅእ ክትክእል ኣለካ ኤክሰፕሽናል ክትከውን ተላ ኮይንካ እንታይ ክትገብር ክትክእል ኣለካ ሳክሪፋይ ክትገብር ኣለካ ሳክሪፋይ ኣብቲ ሞያ ማለት እዩ ሕጂ ኣብዚኣ እንታይ እያ ዲስፕሊን እዩ ኣካይዳኻ ኩሉ ነገር ኤቭሪቲንግ ኣጠቃቅማ ግዜኻ ኩሉ ዲስፕሊን ተላኢልካ ንግዜ ምስቲ ሕብረተሰብ ዘለካ ርክብ ምስቲ ሞያ ዘለካ ፍቅሪ ዳርጋ ንኩሉ ማለት እዩ
نقول أبغى أتيها بفقري بديسبلين تخيل هالليخة أبتسخا كتبت خاطر اللي نجارات كتبت حلو زي تخل من قدي يلا حجتها قبلك هذا ليه فقر خمسة نبرة الناس بمتى يدفلت أنا قرمكا أب دفع خلقه سردي هاني بمحبر من إسي إرترا نموزون صنعان زملكت بميديا بريدي خو محلالف كله ريدي يزوننا عزات تايم أب دفع خينو مالتي كقرمكا every Saturday قدام يحلفيها يفلدمي تكتاتلني يكاتاتلو حجي حدا فقري حدا إن شاء الله كا حدا نجرس أو وشتي علو مالتي جي فيلينج نبلا أو تفيلين وشت خا حجي كسوم أنت الأخي إلكا صبوق سامعين تلاقينكا مويا خا ختلالي أي تصق مكاني حجي خبزخ بقص خل مناتوس قال نجرس قال فقري علن مالتي إليه زحسم نيره جين معلومات نزي جزين بوتان ترى حاطط بيلو لك جزين مسرخوكو نشتي عدل مسرخوكو تلتشحن عصرت هذا مور سلسة مالتي اتي فقري أو وشت أي سلسة لما جمرتها جزء كلت مالتي حدا ورسوين ميشن مالتي شركراري زبال بتليانوكا ورسوين ميشن حانتي بتقرني اسكبه هلو بتقرني اسي ماس مغرز عنجيتيو جن كاريلو زلو قال زلو كله زمالئه ترديهاني نزيئة ناي بحكي ولا نقدون عزا تايم مغنياتو أنا أب سراويتي يتصنيها فليل يتصنيها أب تحبرة تسابقا تسلواخا تعبس سلتللي بعين بيزنس من سلت تموتو سلازي حدا وتي تاولو خون سرح خلالني لا أب أثر أب كنت أشحن صرت حدا مرح سلسة مش لك كويد بقت مالتي أزياء 50 كذا ما خلي كأني خوان هجي ترى أنا بتعمي أدست بلكها عرفت دوكمنت خطريخا نزي أسرحيا بلاس كاليتون أقاطع محجي نزي عند أسرحة خلقه أقدم أبي لخا مس محبر من سي محبر من سي تمهور إيرترا مسؤون بقال أسرح تلالي سلزنا بركو صحابة بناي بايا غاز مالتي أقاطع يسيف تولد بحرالة إكسبرتين هي بايا غاز أمي سرح رشالو يسيف أقاطع مسحبرهم دويلهم ناعي رخبني كسرح خمسة كال حبرهم مالتينا قاطعمي أتي دليمو زنورس هبز عادي نبرة كسرح خمسة كال نجيريهم وزخانة اتسرح أوت نيرو مالتي بس اللي مخل نجرالو تعال زيام سرعة بزيام اسمه حبر من إسي زلالة مالتي جقات أمي إتي نبيزنس اللي سرحانيره قاطعمي إنجنير أبراهام أقاطعمي سي سنتراليز غوفرنير مثلا نتينا يموزن سنان أقاطعمي يدولله قده بلاني سرحتي ريس لزنبره يعني لنا وس لزنبرنا دلي كارلو خنا عبلني خدو سكتكو حجي قده بلاني بوفولي فستيفال مدسي أساوا نمحسن نصنعتن بوفولي تمديبو سلازلو أدخ ساعة تبدلي كابلني نبل كندا يعني را نبل حمشاي فستيفال مدسي أساوا فتشحن 10 تخطن مالتي موتا انجينير بلو كنا كتريفون لو بلوس ورحن كتسومون بلاني او ورحن كتسومون دامو انت خا ما هزليخا فاينانشالي تايم كل نجا قرابات ولا واحد تصفوفون بلوت انسرحه تقرب تداخين كاكو غزي ختولك تحسب عليك كل نجر مالتي ولا بفاينانشا تعين سرحه خسرح تعين سرحي يدلل تحبرتسب قديل ودل زلو نجر سنتاي سلازي نزل نخسر انت ليك جزيد ليك فاينانشال ليك انت انجينير قال لي لو حجي دحان قليلني ولا تزي بلك اتي بسئلتها زرع اخا نسرح ولا كومبرسر لخيخه برد ريسوا ختلال دليك له خبلن كابسو تبل قد سرح دي لو خن حجيب له نتا تعوت نسرحسي بزح قمتي هبكوال نيره حجي تسرح لها هو ابقى خلو مستا كوميتي بقويا ويزن هاف ان اور او وش تفرق ساعات متى عبتو زدل خيبوت مدبر مالتي او متيوم ريم سبله اب افدقو خيني سرح زلو قالو سند قالو ريم سبله واو it is looks like European style يلوا بتعم تحويسو انجينير ابراهام دي هو بعلو بتعم تحويسو it is looks like European style بتعم ودينا لنا بل ميزان ناتكا مونياتو زحلفن زترفن ابت وردر سي انا بوز حفلت اي نبرن ساعتهم كن كما يلو مورالي أزي حفيلو تعم دسيلنا
كاليت انت كتوسخلات قليلني كاليت إذا صلات رشي ولا حنتي سفر رايدي بلا مرز أنتم كوا لا قال له مقلتين مكايت حمق خلاص بزقبا تقبر زقبا كقبري لني كيدو نزي أنا سوا وريده ماتي كل شيء صرت خلتن أنا خميت تصبخوا كل شيء كعوتي اللي كان دخلت حاسب مجمر تاجزي يا خيس لزنا وركو طبعا شايف فيستيفال أفهم شيء في السوان من سوا كل شيء كعوت اللي كان حاسب بين موارادرت سلازلوخا مو كان أنا مجمر تاجزي سلازخونه أنوي صراحتي هي زي خيده أقاطع مخينين السرعة عوت كوينو قدام يوتي شو مالتي بزا سرح زيا قدام يوتي كاب كور بريزنت هاجر إرتاعتي إساس أفوركها تشلمه ريكوغنيشن رخيبة مالتي مورالي أزي فنقرأ كاي كلني أزي حفيد قدام يوتيها قدام يوتي زيادة أنا إذا خسر الحمد لله نقع معلومات نفسي مش نفسي عليلة ولا نفسي نجيري مالتي زيادة أنا إذا خسر الحمد لله ودي سبت العتبة بجيسوس عابنا قرك سر خمس خن كرجع قت كيله مالتي سرح زيا انت الكحت زي كلتين حانتي متربيت عنجت مالتي حانتها ويلدين ماشين مالتي ملحميت مالتي بفليز بلا هي إلكترو ميكانيكال أبي إلكتريكن أم ميكانيكال إلكترو ميكانيكال ناكلتي وتيتي بس إنك قدامي وتي بتعنق دستي لأنه تحويسه بدرجة مثل بدرجة هجراو فيستيفال حمشاي زوريا أبسا استخادي خزي قدامي وتي خزل أفهم شيء فيستيفال من سوا بجيك هذه ناي سيرتيفيكيت ناي كبري شلمات بجنزب ملكة رقم كان يرو أبزيا هو شو قدامي زوجته ثلاثة شهر شيء ثلاثة شح نعفة نعفات اللي ما معناتي 3 شهر نعفة سميت كمان يرو شو مدما قليل نجار يكون كاب بريزيدنت هاجر إيرترا هتقبله زي الحظ شلمات زي تزنبر سمعتات كا لا قلت إيه بقول كم بقول تشلامي خون لا قلت إيه بقول مغنيات هيديو مناتو بسنك قناتات تعدلات هي رخب كونيري أبتع عدل درخب كلها فور ذا فيرست تايم مجي مرتاجزي كاب كبر هاجر إيرترا كاب كبر بريزيدنتي كوم عين الشلمات ويكوم عين ريكوغنيشن تركب كلها كتقول تقولنا يتخلها ما قلت تقولنا يرخولني بالتعمي يتحبسه تعب دسيلني قلت يكلني قلت أنا يكلني بغلط طبعا كده أزيو عبد صراحة غيرك دحريو بزع عينت استهانس مورال ناي قده زراي تعين السراحة بركيتو دحرزا سراحة زيا حجي زعبا وددر ترايندينا نزارب زلنا بدحري سعيبو تفخخاريخا اسم زانوخا مالتي بفخخار نيسرح أزي دس دبلكا تونخا تهاني صلو مورال غير الله أزي دس دبلكا ونعتو نعاها زي مسلم ورادرتخا كل تشع فيل كتقبر عدلنخا كتسعر عدلنخا تحس كذا لخا خبرة عكيب كخير خدلي زغان عها تبون تحبرات حسب تبون كل نجار مالتي درجة خاص كل شيء أنت حتاخد جزء سبسين قدمي دعمر نحري جزء خدمتي يقول just for what له جي قاعد عمي دحن مشالك أنا يسرح مفخر سلزنا ماليسة كال إنرجي كال حيل نقرأك أبقى في كسعر كاس لزبلن حدا خبطهم موارادرتنا مالتي قدس ناقريزي يوا thank you أملاح حق سكايليا أنا قل مور كافت زنبرني نلعلي خدالكم زلني قال مرداتا رخيبة مالتي زيادة إنرجوسيكا زيادة هو إنرجايز كوينه كاباخي يدخ قرمكا تحسب يخا مونياتو زي سرح بوزه نقري نحنا قن عقمنا دروس لزخونه تنزل الواقع جنزب حتى نقر ترى أسريح خير شيء زي كل انت زي تشت إلك مونياتو تحبرة سبس انت يدللو أبزس عايز تايبودي لولو مو يهودي سدرابي تاديم أبزس ساعات زي تقلب نقر سنتايو انت يقولوا له تحبرة سب لزيادة نيا خنت الأخيتك يتسخط صرح عوت كمتي صراحة انتلنا مع المعريخ مويا نذكر نسرة النزون مركز مكبر بزحت من الأسيات قلن
ብኣካደምያዊ ትምህርቲ ገለንካ ብተመክሮ ዝደለቡ ዓውደ ፍልጠት ተሓጊዞም ኣብ ዝተፈላለዩ ንጥፈታት ክዋስኡ ንዕዘብ ኢና እቲ ኣዲ ኩሉ ሞያዊ ንጥፈታት ዝኾነት መደበር እውን ዝተፈላለዩ ንጥፈታት ምስ ብዙሓት መንእሰያት ኣብ ከርሳ ሓቒፋቶም ትርከብ ኣላ ሓደ ካብዞም ሞያውያን እምበር መንእሰይ ግደ ዘርአዩ ንስራሕቲ ኣመልኪትና ዘካየድናዮ ዘለና ስዕድ ሰናይ ምክትታል ولا بتوم ولا بتساتفتي ولا بكل ነገር ክትሪኢ ከለኻ እውት እዩ ኣጋጣሚ ኣነ ሞያዊ ብፈለኛሙ ዝሓለፍኩ ولا ببዙሕ ብኣርባዕተ ሓሙሽተ ዓይነት ሞያ ዝሓለፍኩ ሰብ ስለ ዝኾንኩ ኣሎራ ሕጂ እንታይ ክሰርሕ ኢለ ሓሲበ ኣጋጣሚ ሴጋናስትሮ እዚ ቦንዲንግ ሶዊን ትበሃል ወይ ሴጋናስትሮ ዝተፈላለየ ቅርፂ ተውፅእ ማለት እዩ ፍሌክሲብል ዝተዓፃፀፍ መጋዝ ዘለዋ ፍሌክሲብል ብሌድ ዘለዋ ሕጂሳ ኣብ ርእሰይ መፅያ ምክንያቱ ተሳኢነንሲ ስጋብ 700,000 ሸሕ ሽየጣ ነይረን ኣዛ ታይ ማለት እዩ ሕጂ እዚኣሲ ኣትሊስት ነዚኣ ተደኣ ሰሪሕያ ክዕወ ትኽእል እየ እዚኣ ነፍስኻ ክትኣምን ክትክእል ኣለካ ቀሊል ስራሕ ኣይኮነን ፐርፌክሽን ልክዕነት ኩሉ ነገር ዝሓትት ስራሕ እዩ ተመክሮ ዝሓትት እዩ ኣለላ ቢልካ ትሰርሖ ኣይኮነትን ናይ ንእሽተይ ኤሬር ኣብኣ ዘላ እቲ ስራሕ ብሙሉእ ይድፈርስ ዶንክ ክሽየጠልካ ምክንያቱ ምስ ወላዕኻ ጥራይ መጋዝ ነነፂሩ ክወፅእ ኤሬር ተደኣ ሃሊካ ሶ ነዚ ኩሉ ብግምት ኣእቲኻ ኢኻ ትሰርሖ ዓቕሚ ዘይብልካስ ናብኡ ገፅካ ክትመፃጠር ኣይትኽእልን ኢኻ ካብዚኣ ተበጊሰ እዚኣ ክሰርሓ ክኽእል ኣለኒ ወይ ንሳ ወይ ኣነ እዛ ዓይነቱ ካብዚኣ ተበጊሰ ሄለ ጀሚርያ ሰነዳት ኣሎ ሓንቲ ብሓንቲ ካላስ ከይደ ወደያ ድምፀ ከማና ይስማዓን ዘበርከትከ ኣዝያ ኣብለካ ንሕሪኡ ሻድሻይ ፌስቲቫል መንእሰያት ሳዋ ኣኺሉ ንውድድር ኢለ ዝሰርሕ ከም ዘለኹም ንዝኾነ ይኹን ሰብ ኣይነገርኩም ምክንያቱ ውፅኢት ስራሕኻ ክትሪኦ ክትክእል ኣለካ ነዚኣ ሒዝያ ሳዋ ወሪደ ኣብ ሳዋ ከኣሳ ዕውቲ ኮይና ሳውን ተዓዊታ ኣጋጣሚ ክቡር ፕሬዝደንት ሃገር ኤርትራ ኣቶ ኢሳያስ ኣፈወርቂ ኣብቲ ዝሃበኒ ምክርን ማዕዳን ሕጂ ንኻልኣይ ግዜ ኣተባቢዕኒ ንኻልኣይ ግዜ ማለት እዩ ንኻልኣይ ግዜ ኣተባቢዕኒ ከመን 4 ዓበይቲ ማሽናት ክሰርሕ ከዓ ኣዚዝኒ ሞራለይ መሊሱ ሓፍ ኢሉ ዝኾነ ነገር ክሰርሕ ከም ዝኽእል ከዓ ተኣማሚነ ማለት እዩ እሳ ከዓ ዕውቲ ነይራ ከምዚ ክንገልፆ ግደ ኣብ ሓፂር ግዜኻ ኣብዘን ኣከታትለን ዓመት መፀ ዝካየዳ ፌስቲቫላት ናይ ሰዋ ኣብ ሓምሻይ ተዓዊትካ ብሃገራዊ ስራሕ ዝጥምት ኣይበርክ ሽዑ ናብ 6 ፌስቲቫል መንእሰያት ኤርትራ ብሰዋ ዝተካየደ ኣብዚ እውን ብሉፅ ኮይንካ ተሰሊምካ ብፕሬዝደንት ኢኻ ትሽለም ዘለኻ ኣብኣ ፊልም ተሪአኒ ነርካ ዓንቱ ኣብታ ቪድዮ ተቐርፀት ክቡር ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ እንዳተኸታተለ ንኩሉ ዝውር ነይሩ ኣባኻ ምስ በፅሐ ግን ገለ ምክርታት እናሃበ ብዘይስማዕ ድምፂ ይርዮ ነይረ ዓንቱ ኣብቲ ዘሪእኻኒ ቪድዮታት እንታይ ዓይነት ምክርታት ይብካ ሽዑ ኤኒዌይ ንዓይ ሞቲቬት ዝገብር ዝደፊ እዩ ኣዝዩ ልዕሊ ኩሉ ንክቡር ፕሬዝደንቲ ከየመስግንኮ ሓልፍ ዘይደሊ ብጣዕሚ ግዜ ሂቢ እዩ ዝያዳ ንስራሓትካ ዝከታተሎ የተባብዓካ ክትገብሮ ዝግባእካ ከማ ንነግረካ ከምዚ ዓይነት መሪሕነትሲ ብጣዕሚ ደስ ዝብለካ ግዜ ወፊዩ ማለት እዩ ቀሊል ምክንያቱ ቀሊል ስራሕ ኣይኮነን ናይ መሪሕነት ነገር ስለዚ ግዜ ሂቡ ኣተባቢዑ ዝገብሮ ዝግባእካ ነገራት ኩሉ ነጊሩ ሞቲቬት ገይሩ ንኸይድ ስለዚ እዩ ገዛ ሂቡ እውን ኣፋኒካ ከምዚ ግበር ኢልካ እወ ኣዛ ታይም ፈጂ ነቲ ስራሕተይ ኩሉ ኣፕሪሼት ገይሩ ንኩሉ ነገር ኣቢሉ ከምቲ ኣቐዲመ ዝበልኩኻ ከዓ 4 ዓበይቲ ማሽናት ንሓንቲ ብሕሳብ 250,000 ናይ 1 ሚልዮን ስራሕ እዩ ንኸይድ ማለት እዩ ኩነታት ነዚ መስል ከምዛ ዓይነት ሞቲቬሽን ወይ ከምዛ ዓይነት ምትብባዕ ዝገብር ክቡር ፕሬዝደንት ነግሪ መገዳይ ከይመስግንኩ ክሓልፍ ኣይደለ ናይ ብሓቂ ተኸታተልቲና ሓደ ዘለና ብኤርትራዊ መሃዝን ሰናዕን መንእሰይ ግደ ዘርኣይ ዘካየዱ ስራሓት እሞ ድማ
أب حصير جزيات بخمسة عينات براخة ناي موزون صنعان كرة مبقع مشام كم استكون زبوز لهم أزيو دينك نجاريو حجون ناو هم السكم من سي كده دحرزن سرح زياتنك انتاي قبرك دحرزن مالبات استفلا لعينة موديفيكيشن سرح اللخ استفلا لزمت عين السرح نزخون عينة فابريكا خون زخل لسي فابريكا حتو مالتيو انتك عندي اكزوست خقبر زخل فان فينتليتر مالتيو سقامناي 8 ديامتر زلو عبية ب4 كيلوات وي 5.5 حيل فرس زدفاء عبيت فان عبيت ناي بريك ميشنس مالتي ناي حطب بريك اكسرودر بسكرو مالتي دفيو مولد غيرو نتا حطو زوت استفل عليه موديفيكيشن حاتي مالت مالسي موديفاي تقبر تراخون كان زمت عين سريح حصل تخل نزي سرح زين خسرح وهلو زخونه تمكرو يدليك بحفشو بزعما موزن دينا نزرب زلنا موزن ترايلكا دمر ناي بوزح موياتاتي ولا كله عايز تسرح له اتليست هين تخلو كفل له هين تتلا هليكا يا ناس حال مويا وحال الكتريشن تراغون كاس انتي تبل اللخا كرداكا تراغونس اتليست هين تخلو نخل له سلازي مويا مالت وي موديفيكيشن مالت وي موزو مالت دمر ناي بوزح وولو الموياتاتي سلازي نحنا خم منسيات كم عينة تمكرو خنا ترخن كلالنا وصيت ناي استبال على حساباتي هو ناي بوزح موياتاتي سلازي بوزح موياتات كتواهل كنتا يدليكا تاني عنتو يخمد ديسيبلين نقول نجار أنا حاتين سرح له قول خنبب كم زلني حاتين سرح له قال موديفاي إلكتريشان دهر كويني قول مسجيزي خوي خلالنا هجي اتي كبرتاتنا يسرح ويت ديسيبلين كتمالو تلاقي لك أكل نجار كتعوت له زي تخل من قد يلا بفغري نايت إليان سرحات ناي استفلا لي عد سرحات الرمش هو وتيتنا انتي تلال كانس ناي ديسيبلين سلازلومي ديسيبلين زلون ديسيبلين زي يقولون صراحتين وتيتنا يتنسرح نحريقه بقبري في اللي يالله نفع عن باباي تلاقين كمالتي افنيشنو ديو ابق او مودي ابق امامط دي كل نجر مالتي سلازي حجي صراحه ديسيبلين زي فلالي ناي كلت قطعت نحن سنتيمي سلازي حجي ديسيبلين وساني بصراحه مالتي موزه تلاقينها دمر ناي بزح موياتاتي سلازي حدا موياوي يخبل تلاقين انا اتليست بزح موياتات كفل علني بعقمي مالتي كفلت ترايلكا كفلت بزي تدخل من قد يلا هذه عطن عليك انس ابجيزي اب ديسيبلين مالتي ديسيبلين دكينكا موياها سفرالي من قدي توتوريال ديو ترجعني براكتيكال ديو كالي ديو يلا زبالسي رئيسها خطوم تختل يبلكا ولا انت حلفكا خف سبات تمهر كم تخل كتعمل تكل هلكا حجي دمرنا يزو كله اموداتا وطيتنا يتسرح يقوم مالتي سلازي بقوم تطمتنا يا حيش يا ناس ما محكي أزيو صبغ مجلسات تبنا زلها قمت هالو عبروستي بتاع ديسيبلين تقطعوا زلها عبروستنا تكادر رخيتون أبزو موياتات زي بعمقت كدمع زدرختني حنتي زيجا ونيرا الكن لعلى عدمها التحسب أما تبعنا تيجن العلا سواسو زبركتت انجينير ياسمين تسفالدت توالت نستي من سي زينا أسد جن الكانن يركا قديمك انت عاد متوعي راتلك ياسمين تمون قدم مفتار دي او كمبيوتر انجينيرين يا تماهرة ابتو انا تانا انا سنتراليز تقبرنا نيرا مالتي زي بس ادمي اختري خلاص نيشي بعدمه ازياغن لبا مستو عليت كل نجر بخمسه اقلته ديتيل زين قبلك عدلني جن بس ادمي اخر كله انا عاب حوانا بس ادمي اخر كله بتعم ابشي تقبره كلن دك نسيانا كمان كم اخونا لا ناي دس بلن تعم تفقد ولا تعنس متوبعة تبلا درغي تفتر لك انت فتراتك تمن قد ديو ابتو مويايد زرح بالنقاص وتي ناي موزن صنعاني سابق قرابه ابتو مكتتال سلاز نبرت كونتاكت زياده كل نجراس بتعم نفعتي مالتي تردعك كل نجار رأز اللوعة من اسيها
نقل ما قديون أبشيت كجبر هذا اللي مالتي نفأتي حجي كالوت يلوم مالتي هيكونكم بقربا جنسا سلز قربا تكايا هو بقربا ساعتي صراحة مسانا سلز نبرتي نار تخاتلتنا قد خمزي له مسألة لأني بزعوا ذا من سيزي أقدي موسي وذا رول موديل كتكون زقلت أزلو من سيزي زياس كميز عم السلدعة أبي كنت هلو تخون إلى مس حاتتكوس إنجينير ياسمين تسفال دت أبزح جوان أبي دقل بحقاو من قد دق كيدا أولا سميعه بزغونه سالا تكنولوجي نخلو سلدي سانو تكاتلون تلانا زي إعلاننا نساون أكلنا زي إعلان كوينا زخونه حبريتا بزي بتحتينا نصحفو قصرتات تليفون يغن مربو حبريتانا دهايا تقبر تغليا بقطاون تليفونات أوصل زلو أتي عالم صبابي زبحلو درجة بس إحنا سلزلا كال إعلان تكون تغليا خمسة حبرنا ناب قدا خمرتكم تخاتاتنا قدا دحري خنتا قبرك درجة بدرجة عندنا ناخذ زلنا أبزح جوام فلايسي قدا ستايز قبر زلو قربات كخمت الدولي وركب على جي ما بقى أبقى نسرح اللغة مالبات أب عالم فتوم نجار يلا أجمع أجمع كأخمي غير كات فتحة كل شيء بصراحة إذا فتحها مالته جانا أبقى نسرح اللغة نازه زبزي أبي تسرح هاد السريحة كقرب كل شيء كدالو بعلمود تسفيه مالتي أجي أبقى تسأل سرح اللغة زنتاعنا عين سرح سره أبقى تسأل سرح اللغة مالتي كابتي سرح أخونا لا على خسرها تسفى قبل أرجع كنت عينة كنتات يزلقوا مالتي كابز قربا جزي النجو هاجراو فيستيفالات نايساوا كتصالي كنت ناي قدام يسوقومن بتخطى عمد مص تخايدو تدنبر تي مخزخه بو متن مستوين شفن يرده تبل يسكن هو كهي لخيلي من يز أبقى وددر نحر عليها أتي فيتنس كأبو متن يزمت مناتو موارادرت اللغة كستو خي سعرن خي سعرني الكا تحسب مالتي هجي تقطالي وددرات جهمان تعمل دسب لك محبر منسي نقر ما قدي كيدنا كوم كي مزقوم كوم كحل فايزلن قطالي وددرات سريعم I think أب عمت كلتا جزي دي سلسة جزي وددرات كم زقبر جيرو مالو أبزخا بزحات كاب قدا زنفعو كاب قدا زحيلو حيالات منسيات موتوخم دلوس رأي اللخو أنا هون كاو خيت فلخو زحيل من قدي كسرح مغني كرجع تسألك يدلي كرجع تقول دلي نقوله زي إرترا مالتي صبوك كده كل زين تايو أمازون صنعان كنت كسكولها بزعبة حاسينها هزار بدل خنو نقدر حاسينه دليكا مولد زقبر نجارات مسؤول متعاطف صفي كله نزخ خمسة عينت ني حاسين خدنا كالو قربات بخميت رخوان يركا حسرتات ويتصقمات يقاط مكاد نيرو فلاي زستا عود كالو بشاد شاي يكون حمشاي فستيفالات عبا هاقراو سراحي خبر كيت كامو حسرتات ناي قربسي يقاط مكاد نيرو كبليلي نعمل بصها هو حدا موديفيكيشن دقبر سب وي زسن عساب بتصقمات ندحري تايم اللسني بتيات سانكا بخال بينا ريبليس غيركا معري صراحة كي قدلت صراحة كي تحسي معريو كمي كسرح يخلي لك خات مرامر استبقوا نقولنا موزن سنة ندليسي عقاتي يبلون يحصلوا يقولون كوميناتي رديتي حانت سلسانكا با ستاك كيلكا ما استطوت بلو من قد يلا صح نايبحك مكور نايبحك اي نفوع مويا وانت داوينكا نتا دسانكا بخمي كتكا تخل بخمي ريبليس كتقبرا تخل زي غتحسب حجي زين دا حسبكا إذا خايو نحد مهازي وين حد صنعي خبله زخر سلازي حجي أقامات يلا نهيب لك أنا قلنا أقامات بخمية فتح كل شيء عسي solution يحاتم نتسأ ندهر نبرا سيني الكاتوتو ندهر الكاقن يلا خان تنبرون يلا خان مالتي بخالنا القدي سلازي حجي أبترحت تنبر سقاب زها اللخا أبترح سرح سقاب زها اللخا زغون عقفاتات أقاطيمك بخمي موديفاي غيركا بخمي ريبليس غيركا وي بخمي تمعراري وي بخمي تسرح عبدو تحت بتحو كل شيء عليت المعالتن تمرامر تحسب عموداتها بزعبوت راح تحسب دحر عليها تمكرون أقول تمكرون دحر عليكاسي بفتح زي بل نجارات يلا سلازي
እዚኣ ሲእኔ ሞይልካ ፀጠውቱ እንዳር ኮንካ ግን ሞያዊ ይኮንካ መሃዚ እውን ኣይኮንካ ሰናዕ እውን ኣይኮንካ ሰናዕ ዝበሃል እኳ ነታ ድሰኣና ንዓ ክትከኣኸል ኣለዎ ስለዚ ሕጂስ እዚኣ ሲእኔ ኢለ ጠጠው ዝበልኩሉ ሰዓታት የለን ንምባል ካልኡ እንታይ ሰሚዕ ኣለኹ ግደ ነዚ ኩሉ ምህዞን ሰንዓን ብደረጃ ሃገር እውን ክጥመት ዝኸኣለ ስራሕ ከበርክት ዝኸኣለስ ኣብታ ቦታ ሓርኮትኮትን ምህዞን ዝኾነት መደበር ኮይኑ እዩ ሰሪሕዎ ርግእ ኢሉ ህድእ ኢሉ ኣብ ዝሰርሓሉ ቦታ ኮይኑ እውን ኣይኮነን ሰሪሕዎ ክብሉ ሰሚዕ ኣለኹ እሞ ብኹንነት ሓቂ ድዩ ወሓቂ ልክ እዩ መደበር ፀቢብ እቲ ኣነ ዝሰርሖ ማሽንን እቲ ቦታንስ ኣይማጣጠን ከማን ኣብዚ ተሰርሑ ኢልካ ደፊርካ ክትዛረበሉ ይትኽእል ኒኻ ድሌት ኣሎ ግን መንገዲ ኣሎ ድሌት ኣሎ መንገዲ ኣሎ ኣብኡ ኮይኑ ተሰሪሑ ሓደ ዲስማንትል ጌርካ ትሰርሖ ፋሕፋሕ ኢሉ ከምዚ ተኣሳሰር ትገብሮ እዚ ከዓ ውፅኢታዊ እዩ ምክንያቱ ካብ ቦታ ናብ ቦታ ከተጓዓዕዞ ከለካ ከማንስ ዲስማንትል ተዳ ኮይኑ ሲምፕሊ ፍትሕ ፍትሕ ኣቢልካ ኣኪብካ ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ንክትወዞ ኣይፀግመካ እዩ ዝኸውን ማለት እዩ ብዝቐለለ መንገዲስ ካብ ሓደ ቦታ ንክተጋ ልክዕ ምስቲ ቦታ ምስ ዘለካ ፀገም ከዓ ዲስማንትል ተዳ ጌርካ ነታ ዝወዳእካ ፍትሕ ኣቢልካ ተፀጋዕ ብገለ ትገብራ ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ንምባል ከምቲ ዝበልኩ ኸ ወላ ሽሕ ግዜ ኣብ ቅድሚኻ ፀገማት ትገተሩ ብኸመይ ክሰግሮም ኣለኒ ኢልካ ክትሓስብ ትክእል ኣለካ ዓለምሲ ብባህርያታ ቻለንጅ እያ ስጋብቲ ስኻ ትደልዮ ነገር ትበፅሕ ግድን እቲ ዘሎ ውድሆታት ከመይ ጌርካ ትሰግሮ ትሓስብ ወላ ሓንቲ ካልእ መፍትሒ የብላ ስለዚ ሕጂ ብውን ድሕሪ ሓሊፍካ ግን ፅባሕ ንግሆ ኣብቲ ዝድለ ኣብቲ ዝበረኸ ቦታ ክትበፅሓሉ መንገዲ እውን ኣይከሉን ስቲል ሕጂ እውን ኣብ መደበር ኮንካ ክሰርሕ ዘላ ስቲል ኣብኡ ኮይነ ዝሰርሕ ኣለኹ ኩሉ ሸዓ ግን ብተስፋ እንዳማዕደኹ እየ ዝኸይድ ኣነዳ ፍኮርስ ገፊሕ ቦታ ፅቡቕ ወርክሾፕ ናይ ብሓቂ ደስ ዝብለካ ወርክሾፕ ኣዝዩ ሰሓቢ ገለ ደስ ዝብለኒ ግን ኩሉ ሸዓ ምስ ዓቕምኻ ክትኸይድ ብዓቕምኻ ስኻ ትሰርሕ ሓደ እዋን ከዓ እቲ መፍትሕኻ መፅእ ማለት እዩ ብሕጂ ከንታይ ይረኣየካ ከም ረኣይ ብቕዓትካ እናወስኸ ተጠማትነቱ እንዳዓበየ ይኸይድ ኣሎ ከም ረኣይኸ ትካላት ዝጥቀማሉ ውልቀ ሰባት እውን መሰረታዊ ሽግር ዝፈትሕሉ ብናተይ ምህዞ ኣብ ነፍሲ ወከፍ ገዛ ዝኣቱ ስራሕ ከበርክት እየ ዝደሊ ዝብል መደብ ኣለካ ዶ ኩሉ ሸዓ መደባተይ ኣነ ከምቲ ዝበልኩኻ እዩ ምክንያቱ ኣነ ከም ኤርትራዊ ከም ኣብቲ ሕብረተሰብ ምህላወይ መጠን ፀገማት ናይቲ ሕብረተሰብ ኩሉ ሸዓ ብቐረባ እየ ዝከታተሎ ማለት እየ ምስቲ ናተይ ሞያ ተኣሳሲረ ኩሉ ሸዓ ሕጂ ልዕሊ ኩሉ ዘሐጉሰካ ብመንፅር ገንዘብ ጥራይ ኮንካ እንትጥምቶ እቲ ሕብረተሰብ ሽግራቱ ተፈቲሑ ክትሪኦ ከለካ ኣዝዩ ባህታ ዝስማዓካ ብኡ መጠን ከዓ በንፃሩ ከዓ ዕቤት ናትካ እውን ክረጋገፅ እዩ ማለት እዩ ኣብ ሕብረተሰብ ዝኣተወ ስራሕሲ ኣለካ ዶ ንምባል እየ ኦኬ ኣሎ እዚ ክብለካ ፀናሓኹ ማሽናት ኣሎ ምሽ በንፃሩ ከዓ ምስ የሴፍ ተወልደ ዝሰራሕናዮ ማለት እዩ እዚ ናይ ባዮጋዝ ፕሮጀክት ማለት እዩ ናይ ባዮጋዝ ፕሮጀክት ሕጂ ኣብ 2008 ሓንቲ ናይ ባዮጋዝ ዳጀስተር ማለት እዩ ዳጀስተር እሳ ሰሪሐ ኣዝያ ኣውቲ ነይራ ኣብ መዓላ ህዝቢ ውዒላ ኣብ መዓላ ውዒላ ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ምስኣ ዝኸይድ ማለት እዩ ስቶቭ ማለት እዩ እቶን ማለት እዩ ስቶቭ ዋላ እውን ኣሎ ብስእሊ ኣምፅየ ኣለኹ ሕጂ ንስቶቭ ጥራይ ዘይኮነ እውን ካልእ ንዕኡ ዘድሊ ኣክሰሰሪስ ማለት እዩ ብምሉእ ሞዲፋይ ገይረ ንሮል ሞዴልስ ማሕበር መንእሰይን ዩኤንዲፒን ዝሓዝዎ ፕሮጀክት ነይሩ ንኣብነታዊ ሓረስቶት ንኣብነት ማስ ሮል ሞዴል ዝኾኑ ኣብነታውያን ሓረስቶት ከም በዓል ገሬ ኣብ ዞባ ዓንሰባይ ማለት እዩ በዓል ከባቢ ዓተ ከሌዛን ኣስመረት ገሬ ገለ ዝበሃሉ ነዚኣቶም ረሲዕዮም እቲ ግዜ ነዊሕ እምበር ኣብኡ ሕጂ ምስ ዮሴፍ ተወልደ ማለት እዩ እሱ ብሞይኡ ኣነ በቲ ቴክኒካል ሞያይ ናይ ብሓቂ እው ስራሕ ሰሪሕና ኣሎ ብዶኩሜንት ኣሎ እው ስራሕ ሰሪሕና በቃ ኣብቲ ሕብረተሰብ ተሰኺዑ ይሰርሕ ኣሎ ብጣዕሚ ከዓ ደስ ዝብለኒ ገለ ካብቲ ናብ ህዝቢ ተሰኺዑ እዚ ዕብይ ዝበለ ነግረካ ዘለኹ እምበር ደቀቕቲ ብዙሕ እዩ ስለዚ ከም ኣብነት እዚ ክብለካ ፀናሕኩ እዚ ናይ ባዮጋዝ ማለት እዩ ዳጀስተር በሎ ከም ፓይለት ፕሮጀክት ተታሒዙ ነይሩ እዚ ዳጀስተር ይብለካ ኣለኹ እዚ ናይ ባዮጋዝ
ዋላ እውን ኣብ ኤክስፖ እውን ሓንቲ መጎቦ እውን ብሴሴፍ ኮይና ሰሪሕና ነርና ኣውቲ ነራ ሕጂ እዚኢታት እዚ ከምኡ ንዑ ዝመስልቲ ኣብቲ ሕብረተሰብ ወሪዱ ጥቆምሉ ኣብ ዘባዓን ሰበ ማለት እዩ ቆምንሎ ጥቆምሉ ብስእሊ መልክዕ እውን ኣለዉ ዝያዳ ኣብኡ ክበርሃልካ ፍዕሊ ማለት እየ ፅቡቕ ነገር እዩ ግደ ዘርኣይ ተኸታተልትና ሓንቲ ሕቶ ተሓስብዋ ዘለኹም ኣብ ነፍሲ ወከፍኩም እውን ትረኣየኒ ኣላ ንዓይ ክሓቶ ሕጂ ኣይሰዓትክኹምን ናብኣ ከብለኩም እየ እንታይ ዝብል ዘለዎ ተኸታተልቲ ከም ዝርዳእኒ ዘሎ ንዓይ ግደስ ካብዚ ኩሉ ምህዞን ሰንዓንሲ ከም ዜጋ ከም ሰብ እንታይ ረቢሑ ብፋይናንሻል ነገር ክንሪኦ ከለና ኸ ነብሱ እንታይ ረቢሑ ዝብሉካ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ኣሎ ተኸታተልትና ናብ መልስኻ ኦኬ እንታይ ረቢሕ ዝብል ንምናልባት ኣነ ከምቲ ክብለካ ዝፀናሕኩ ንነዊሕ እዋን ኣብ ሰራዊት ፀኒሐ ልክዕ ብምክንያት ጥዕናኻ ኣብ ሰራዊት ምስ ተፋነኹ ወዲ ሰብ ክነብር ክሰርሕ ክእል ኣለዎ በቲ ዓቕመይ ካብ ዜሮ ተበጊሰ እዚ ክትሪኦ ዝፀናሕካ ዓበይቲ ነገራት እዩ ኢንዳስትሪያል ስራሕ እዩ ምናልባት ናይ ባይታ ፀገም ህልዎ ንኾኑ ክንዲ 10 ዕፅፉስ ምሰጎምኩ ነይረ ኢለ ዝሓስብ ከም ሰብ ግን ነብር ኣለኹ ተመስገነ ኣምላኽካ ይድብሎ ታሕቲኻ ዘሎ ርኢኻ ኢኻ ትኸይድ ከም ሰብ ግን ዕብየት ዝፀልእ ሰብ የለ ከም ሰብ ግደ ከመይ ኣለኻ ተራኢልካኒ ካብ ሰብ ኣይደለኒ ነፍሰይ ክኢለ ታሰል ፍሪላንስ ነፍሰይ ክኢለ ብምኻድ ደስ ይብለኒ ከም ሰብ ግን ማዕረቲ ስራሐይ ዕድላት ባይታ ተፈጢርለይ ተሰርሕ ተደኣ ክኢለ ግን 10 20 ዕፅፊ ክኸይድ ከም ዝኽእል ይፈልጥ ኣነ ግን ዕድመ ጥዕና ንሂብኒ ካብ ሰብ ኣይደለኒ ተመስገን ኣምላኽ ጥራይ ድብሎ በታ ዘለኻ ዕጉብ እየ ተመስገን ኣምላኽ ከም ሰብ ግን ንነብስኻ ንሕብረተሰብ ክትከውን መታን ግን ምናልባት ክዓቢ ዝፀልእ ሰብ የለን እቲ ቁርብቲ ዕድላት እቲ ንዓይ ክፅግመኒ ዝኽእል ነገራት ክፍታሕ ተደኣ ተኻኢሉ ዓበይቲ ነገራት ሰርሐ ዕቤት የረጋግፅ ዕቤት ጥራይ ድኾን እቲ ዕቤት ናተይ ዕቤት ናይቲ ሕብረተሰብ እዩ ብካልእ መንገዲ ክትሪኦ ከለኻ ስለዚ ብከምዚ ተገለፅናዮ ሓይሽ ፅቡቕ ኣቐዲምካሲ ቅድሚ ናብዚ ሪል ኢንተርቪው ናብዚ ቀረፃ ቅድሚ ምእታውና ስታይልካ ነርካስ ከምቲ ንሓፂን ዝደረቐ ሓፂን ግሮሶ ዝፈታትሖሞ ፍለክሲብል ከም ዝኾኑ ዝገብሮ ንዓይ እውን ብኡ መንፅር ስራሕ ከምኡ እዩ ብዘይ ስራሕ ዋላ ሰዓታት እንኮፍ ኣብ ዝብለሉ ናብ ሕማም ገፁ እንትብለይ እቲ ስራሕ ተሓርኮት ኮሲ ኣዲክት ናብ ኣዲክት ቀይርኒ ኢልካኒ እሞ ማዕ ክንደይ እዩ ከምዚ ዓይነት ናይ ስራሕ ኣሳሓኮ ናይ ሓርኮትኮት መንፈስ ክሰርፀካ ክኢሉ እስከ ካልኦት እውን ኣብነት ብዝኾን ጌርካ ተዕለና ኣብ ሪያሊቲ እንዳኣተኻ ፅቡቅ ዘረባያ እዚያ ምክንያቱ ኣብ ኩሉ ነገር ወላዲ ደማዝነካ ነገር መገደይ ደግማ ኣለኹ ነደይ ብጣዕሚ ኣነ ኣፕሪሺየት ክገብራ ነደይ ወላዲተይ ምክንያቱ እንታይ ማለት እየ መፃኢ ናይ ሓደ ህፃን ወላዲ እዩ በቲ ስኻ ትቆርፆ ወይ በቲ ስኻ ትህቦ መንገዲ ኣብ መወዳእታ ንዑ እዩ ዝመስል ብመንጥርቲ ኢንቨስት ትገብሮ ብልዕሊ እዩ ኢንቨስት ማለት ሕጂ ብገንዘብ ጥራይ ኣይኮነን ክንጥምቶ ዘለና ቀፃሊ ማዕዳ ቀፃሊ ኩሉ ስነ ምግባር ወዲ ሰብ ከይሰርሐ ክነብር ከም ዘይክእል ሰብሲ ፍጥር ክብል ከሎሲ ሰሪሕ እዩ ዘይሰርሕ ኣይብላዕ ክማን ባይብል ትሑት ኮይኑ ከይድ ከም ዘለዎ ክሰርሕ ከም ዘለዎ ነዚአን ኮታ ተማሂሩ ኣብ ድብፃ ክበፅሕ ከም ዝኽእል ብኣካደሚክ ድዩ ዋላ ብሞያ ኣብነታውያን ዝኾኑ ሰባት ትሪኢ ኣለኻ ከምዚ ነይሩ ከምዚ ደረጃ በፅሕ እዩ ወናኒ ከምዚ ከዓ ኮይኑ ፅባሕንጎ ኣብቲ ሕብረተሰብ ኣብ ዝለዓለ ደረጃ ክሪኤካ ተደኣ ኮይነሲ በዛ መንገዲ እዚኣ ክትከይድ ክትክእል ኣለካ ሕጊ ስርዓት ሕብረተሰብ ዝደልዮ ሃይማኖት ዝደልዮ ነገራት ነዚአን ኣማሊእኻ ተኻይድካ ፅባሕንጎ ክትዕወተሉ ዘይትኽእል መንገዲ የለን ኢልካ ከም ወላዲ ኣነ ወላዲ ኮይኑ ኣለኹ ኣዚስ ታይም ከምኡ ዓይነት ማዕዳ ከምኡ ዓይነት ኣድቫይስ ቀፃሊ ትቦ እንድሕር ኮንካ እቲ ውላድካ ኣብ ድብፃ ክበፅሓሉ ዘይክእል መንገዲ የለን ሕጂ ብናተይ ኣብታ ናተይ ክምለስ ማለት እየ ከምዚ ክብለካ ዝፀናሕኩ
عادي حف أبيلا ولا دومو زي تحبو أنا كم هاريز دليو كم هاريز صباح نوجه لنفسي كوينا نتحبرات سسب كون كم زخل كم عينة مرد أساس لازم براها نعي ولا دومو زي تحبو دومو حبو تتبلو نيرا عادي ولادتي مالتي أنا بزعوا سلدي فيلم جوركو أزات تايم مالتي وناتو ما تشوف سلزين وركو هجي خندي سب كين كخطري خلها جن بتام من قد سلزخاتكو أبزوانزي كم تزبلك بري سرح نبراي كلي لا بحق سرح دعمو تعناني استجبت ايه ما سلس زرقح كل نجر مالتي أبصراحة أنت أرتوها فيركا كل نجر ناتخ كل حماق نجرات مالتي سراجي زي سرح يبلع عمو خدهاني زي سرح قري يكون ما نسف كفلت أزغل ولا سبيشال من سيارنا سب زي سرح نبركم زي كل كم عينة مردات حيزم صباح نجوه ماسي يمان تسجان زي تتأمتلو نفسخ إلكاتا سلف فريلانس زبال بقومو عينة حساسفة انت خدو انت خدنا حاشين زبلت صقم وين اسمع أنا بغمزة تجلسنا يا حيش صراحة سي مسرته ونجري واتساب كنبرك سر خلاله صبو نجريو من سيجد زرعي مسرتها ويتقصو انت إذا اختبرتني ها يسرح هيبلع الكامو هذون محج سمعنا وركو دمص أود زاجر ملوجيتها بيز درفة أيقوم مدن قطع زي حارسة يلمو زي سعر حركتكو زي بلغا يركبني كل نجر المبالي بزغو نجر نص حركتكو زي تأساسر نوح ساعات إذا تف أبصرح لك نزون الدنيا كوينكا نفعت بعلت بيت تدير خيبك بخار نجر تمزج نجرا لك تقوي سدرا بيت ترس قبل ترس أمو بعلت بيت كم على خندي تردقنا زخونتات مع خندي ترد ألكا المبالي كده جي أبون دي خينة الله بعلت بيتي بتعمي أترد عليه معناته بصراحة نتيا بصراحة سلازمت قانقو أنا يسرح تفولتها ببهاريك أنا كم مستنتعي ساعتها يسفلتي مسرح ولا ليت المعالتن كسر خلي كم تزعل كان مركز جاري حتى تكا هو نوي هذا طفى بتسرع هو إيه مزه هجيجن لازم سلا تردوا جن ناي بحكي ترد عليه ملتفيت كمان تقبرنا تملسا تملي سوا تاي مالته ودسب هيوت مالته مكري بتمكرو ناي سرح سلا حلفت بتمكرو ناي هيوت زمت أسب سلا زخنس بتعمي ترد عليه بيزي قاعد أمقا جنة فساحتين كأنه كوا حلف يدله تعمي زدنا مالت بيتك نجار سدرا بيتن بعلت بيتن مسمسك تقاطعت ناس صبو يلو أبزي حج أوانك أبو خندي ولودات كويني يلو من سيجد الزرعي يبونا خمزلو فلوت نجار يمو الزيب قال كفال دي حسيبيا نيرة لكن اتوكو أقابل كاس نتقاطعت نخا أنتلتل كانوا بلوم سلا زي دلينا قالوا بزح زعباتاتون نخال كفال زخونا لنا تقاطعت دحن زي أجن هبناكم لنا دحن نخال كفال دحسبنا نعمل سخا أبو خندي ولداتها حجي أبو حمش تقولعتي أوه هو أبو حمش تقولعتي درو بخرج عليه كمان حجي أما بالثلاثة شو ممكن تنزري هجرة أقولت نسوات بقي سلا دكنا عزيم وصلوا معلومات حجي أنا معلومات نذكيكوا ببزن بالي كودي يزدلي مور كابت مرتز أكت بعمي مالتي حدا وديجن درجة نبزناتي مويا ناوغوتو كم عينة الواتات حديروس أبتي ناي مهزن سنعن نتفعله أتيلو قال نجارات سريعة ومانسي زعربو صراحة له مالتي سلازي حجز قال نعوري إيه اللغة مالتي تي ودي مالتي ود 14 عامت هالو شامنا كفلية إبن قد بحال سلازي حجي رأي كون أو أكادامون فيو عام سلازي له وكل نجار كل داخلي نجار ما قدام كمان معلومات حوامت أخي مزقولكم كحلف زي دلي نتوم محسن سنعتن نتوم نعشو مالتي هجي مسكزي خيزخن ناي AI ناي artificial intelligence مالتي زي بايثون بولو قال solid work قال منه كم عينة كورسات كمان هو مالو جي نايقر ما قديت عمي كمسجنهم دلي مونات نحن زي رقم ناس سمرة ذكنا رخيب أما
ደስ ዘብል እዩ ማለት እየ ተኸታተልትና ራእዩ እቲ ሞያ ብዕትብቲ ቀጻልነት ግዲ ይሰርፅ ኮይኑስ ኣብ ንእስ ዕድሚኡ ወዱ ኤኣይ ኢሉ ሸፈፍ ኢልዋ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ማለት እዩ ብዝሕጂ እዋን እቲ ዝረቐቐ ናይ ምዕባለ ቴክኖሎጂ ረጊፁ ዘሎ ነገር እዩ ኣብ ከምኡ ናይ ደረጃ ትምህርቲ ምክትታል እዩ ዝርከብ ዘሎ ውሉደይ እውን እዩ ዝብለና ዘሎ ብጣዕሚ ዝገርም ነገር እዩ መጻኢት ኤርትራና እውን ብኸመይ ዓይነት መለክዕ ወለዶታት ተማሂሮም ኣብ ዝለዓለ ደረጃ ከብፅሕዋ ምዃኑ እዩ ዘረጋግፅ ሓደ ካብኡ ውሉዱ ንግደ ዝመሃሮ ዘሎ ነገራት ኣምፂኢና ምክንያት ጌርና ንዕልሎ ዘለና እዩ ተኸታተልቲ ናብ ምጥቕላል ገፅና ኢና ንኸይድ ዘለና ኣብ ካልእ እዋን እውን ብካልኣይ ክፋል ስለ ንሕዞ ንመንእሰይ ግደ ዘርኣይ ግደ ነባኻ ተመሊሰ ኣብዚ ሕጂ እዋን ምስ ኩሉ ኣብ መውዞን ሰንዓን ትጎዮ ዘለኻ ንጥፈታት ብሕጂ ኸ እንታይ ዓይነት ነገራት ከምዚ ተተረክብሲ ከምዚ ምገበርኩ ትብሎ ነገራት እንታይ ኣሎ ብኡ ክንዛዝም ተኸታተልትና መልሲ ናይዛ ሕቶን ካልእ ዘይተንከፍናዮ ዓሚቕ ዛዕባታት ምስ መንእሰይ ግደ ዘርኣይን ዝኸዱ ንጥፈታትን ካልእ ፍሉይ ተጓንፎታት ናይ ህይወትን ኣለዎ ግደ እዚ ኣብ ካልኣይ ክፋል ተፀበዩና ብዙሕ ፍልይ ፍልይ ዝበለ ነገራት ኣሎ ምስ ገጻት ናይ ህይወት ዝተኣሳሰር ምስ መንእሰይ ግደ ዘርኣይ እሱ ኣብ ዝስዕብ ቀረባ መጻኢ ካልኣይ ክፋል ኢና ሒዝናልኩም ክንመፅእ ከምኡ ድማ ምዛ ኣንጠልጥል ኣቢለ ገዚፍያ ዘለኹ ሕቶ መልስናታን ጌርና ኣጠቓላላ ሓሳባት ሒዝና ኣብ ዝቕፅል ካልኣይ ክፋል ትሕዝቶና የራኽበና ንሕጂ ዝፀንሐ ትሕዝቶና ግን ኣብዚና ክንዛዝም ከም ዝሓበርናዮ ንሰናዕን መሃዝን መንእሰይ ግደ እስጢፋኖስ ድማ ብስም ኩሉኻትኩም ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ትርከቡ ዜጋታት ዝሃገር ነመስግኖ ሼር ላይክ ሳብስክራይብ ምባሉ ኣይትርስዑ በቲ ብታሕቲ ንፅሕፎ ኣድራሻታት ናይ ቁጥር ተሌፎን እውን ካልእ መርበባት ሓበሬታና እውን ድሃይ ካብ ምግባር ኣይትቋርፁ ንስለቲ ኩሉ ትገብርዎ ሃነፅቲ ሓሳባት ድማ ምስጋናና ልዑል እዩ ተኸታተልቲ ኤርትሪያን ሜድያ ኔትወርክ እሞ እዚ ኢልና ትሕዝቶና ብዝንዛዝም ምሳኻትኩም ፀናሕና ብምድላውን ብምቕራብ ዝመደብ ዮናስ ኣብርሃም ግራኣልፈ ምስ ሰኣልቲ ዝመደብ ፊት ንፊተይ ዘሎ ሳሙኤል የማነ ወዲ ይሙን እዩ ካልኣይ ሰኣላይና ብፀጋማይ ጎነይ ዘሎ ድማ ሚካኤለ ኪዳነና ተኸታተልትና ኣዝና ኢና ነፍቅረኩም ክሳብ ኣብ ካልኣይ ክፋል ምስ መንእሰይ ግደ ዘርኣይ ንረኽበኩም ኣብዘ ዘለናዮ ሰላም ስፎ ነቕነ ንኩልና ኤርትራና ወትሪ ግዜ ንቕድሚት ትመርሽ ዓወትና ሓፋሽ